فواكه fruits. كمثرى نشباتي. موز كيلة. تفاح سيب. برتقال مالتا. افوكادو ميكن فاول. كرز جيري. بطيخ تربوز. بيبي ان بابيتا. كيوي. توت أزرق یعنی اسود. احمر یعنی ریڈ کلر والا. خوخ آڑو. انناس. جوزا ہندی یعنی کوپرا. رمان انار. مانجو آم. لیمون لیمبو. عنب یعنی انگور. فراولہ یعنی اسٹرابری. مشمش یا خوخ یعنی خرمانی. ایسے ریلیٹڈ عربی ویڈیو کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں. والسلام.